کیچ ءِ دمگ مند ءَ ملا جات ءُ شاہ مراد جات ءِ نیام ءَ دگی کش ءَ سئے مردمانی لاش دست گپتگ۔ بنشون ءِ ردا آ تیر جنگ ءَ کشگ بوتگ انت۔ لاش پجار ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءَ کشت ءُ کوش ءُ لاشانی دور دئیگ ءِ رد گوستگیں بازیں وہداں چہ برجاہ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءَ دیمروی پسندیں فکر ءِ کشگ ءِ پندل سازگ بوگا انت۔ بلوچستان ءِ سیاسی کارندہ جنجالانی آماچ انت۔ بلوچستان ءِ سیاسی ءُ فکری سنگتاں جاگیرداری ءِ ہلاپ ءَ جوانیں کردے ادا کتگ۔ نگران مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، ناشرکارانی ہلاپ ءَ سرنڈر نہ کنیں، وتکش ارشیں کاراں چہ نہ ترسیں۔ گوستگیں روچ ءَ وزیرستان ءَ مئے 10 ورنا شہید بوتگ۔ ما مردم سرپد باں کہ ما جنگ کتگ ءُ دم برتگیں، آ رد انت۔ پاکستان ہچ وڑ ءَ ناشرکارانی دیم ءَ سرا جہل نہ کنت۔ سرنڈر ءِ ہچ آپشن نیست۔ پی ٹی I chairman ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ بے بسی درشان کتگ۔ اے درگت ءَ پی ٹی I chairman ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ پی ٹی I chairman وکیل لطیف کھوسہ ءَ درخواست جم داتگ۔ درخواست آئین ءِ آرٹیکل 186 ءِ درج ءَ دائر کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی نگران وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ، دانکہ صدر عہدہ ءِ سرا نشتگ، آئی ءِ ہلاپ ءَ کاروائی بوت نہ کنت۔ ہما روچ ءَ صدر ءَ ٹویٹ کتگ، ہما روچ ءَ ما قانونی پوزیشن واضح کتگ۔ ما آئین ءِ سوگند وارتگ، وتی آئین ءِ پاسداری ءَ کنیں۔ گچین کاری کنائینگ ءِ واستہ یک آئینی ادارہ الیکشن کمیشن ءِ بستار ءَ موجود انت۔ نگران مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بے روزگاری، گران نیادی ءُ وردنی ءِ کمی ءِ وڑیں چیلنجانی دیمپان انت۔ زوت ملک ءَ دیمروی ءِ نیمگ ءَ بریں۔ معاشی جیڑہانی گر ءُ دار کنگ ءِ واستہ تاجر برادری ءِ کرد ستا کرزیت۔ گوں پر ایمنیں وڑے ءَ اقتدار ءَ نوکیں سرکار ءِ دست ءَ دئیگ اولی ترجیح انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ دیمپانی ءِ پیسریگیں بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، صدر مملکت ءَ ہما کتگ، آئی ءِ امید بوتگ۔ وہدے نوٹیفکیشن بوتگ، آئی ءَ پارٹی ءِ واہش پورا کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ وکٹ ءِ دوئیں نیمگ ءَ لیب کنگ لوٹیت۔ سپریم کورٹ ءَ نون لیگ ءِ راہشون جاوید لطیف ءِ دزگیری ءَ پیسر سہی کنگ ءِ پرمان ءِ ہلاپ ءَ نیب ءِ اپیل خارج کتگ۔ جاوید لطیف دزگیری ءَ پیسر سہی کنگ ءِ پرمان ءِ ہلاپ ءَ نیب اپیل ءِ سرا کیس گوشدارگ۔ آمید گس ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ ہائی کورٹ ءِ پرمان 3 جولائی ءِ ترمیم ءَ پیسریگین انت۔ بشرا بی بی ءَ اٹک جیل ءَ گوں پی ٹی I ءِ چیئرمین ءَ گند ءُ نند کتگ۔ دوئینانی نیام ءَ داں 1 کلاکے ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ پد بشرا بی بی واتر شتگ۔ باندا پی ٹی I ءِ چیئرمین ءَ گوں وکیلاں گند ءُ نند کنگ ءِ گمان انت۔